ھۆرمەتلىك ئانا ئەپەندىلەر، بۈگۈن بىز ئامستېردام دام مەيدانىدا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېقىنقى زامان تارىخىدا ئىككى قېتىم، يەنى 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەردە ۋە 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى خاتىرىلەش ئارقىلىق دۇنياغا شەرقىي تۈركىستانلىقلارنىڭ، جۈملىدىن ئۇيغۇر مىللىتىنىڭ ھۆرلۈكنى ئارزۇ قىلىدىغان، ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ئىقتىدارىغا، شۇنداقلا يۈكسەك دېموكراتىك ئاڭغا ئىگە بىر مىللەت ئىكەنلىكىنى نامايان قىلغان ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق ئىرادىسىنى دۇنياغا جاكارلىغان كۈننى ئەسلەۋاتىمىز. مىڭلىغان شېھىتلىرىمىزنىڭ ئىسسىق قانلىرى بەدىلىگە قۇرۇلغان بۇ مۇقەددەس ئىككى جۇمھۇرىيىتىمىز يىللاردىن بۇيان خەلقىمىز تەرىپىدىن بىر ئەڭگۈشتەر سۈپىتىدە قەدىرلىنىپ كەلمەكتە ۋە چەت ئەللەردە ھەر يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ھەر خىل شەكىلدە جۇمھۇرىيەت كۈنىمىز خاتىرىلىنىپ كەلمەكتە. چۈنكى بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىق سىمۋولى. شۇنداقلا بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىز قالدۇرۇپ كەتكەن قىممەتلىك تەجرىبە ساۋاقلار ۋە جەڭگىۋار مىللىي روھ ھازىر بىز داۋام قىلدۇرۇپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنىڭ قەبۇلنامىسى ۋە خەلقىمىزنىڭ روھىي ئوزۇقىدىن ئىبارەت. بۇ ئىككى جۇمھۇرىيىتىمىزنى ھەر زامان ياد ئېتىپ تۇرۇش ۋە ئۇنىڭ غايىبانە روھىغا ۋارىسلىق قىلىش ھەر بىر شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مىللىي ۋە ۋىجدانىي بۇرچىدۇر. يېقىنقى زامان تارىخىمىزدا قۇرۇلغان بۇ ئىككى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىز سوۋېت ئىتتىپاقىنىڭ قول تىقىشى ۋە بىۋاسىتە ئارىلىشىشى بىلەن يوق قىلىنىپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئاخىرى 1949-يىلى 10-ئاينىڭ 20-كۈنى خىتاي كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ مۇستەملىكىسىگە چۈشۈپ قالدى. قىسقىسى، خىتاي كوممۇنىست ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان خەلقىگە قارىتا قىرغىنچىلىق ئېلىپ بارماقتا. بىز شەرقىي تۈركىستانلىقلار خىتايلارنى سەتچىن سېپىل سوقۇپ، بېكىنمە ھالەتتە ياشاشقا مەجبۇر قىلغان قەھرىمان مىللەتلەرنىڭ ئەۋلادلىرى. بىز تارىختا خىتايلارغا باش ئەگمىگەن، ئۆزىمىزنىڭ ئەركىن مۇستەقىل دۆلىتىنى قۇرۇپ ياشاپ كەلگەن ئۇيغۇرلارنىڭ ئەۋلادلىرى. ئەپسۇس، تارىخ بۈگۈنكى كۈنگە كەلگەندە، بىز شەرقىي تۈركىستانلىقلار خىتايلارنىڭ تارىخ ئىنتىقام ئېلىشىغا دۇچ كەلدۇق. بىز بۇ قەتلىئامدىن قۇتۇلۇپ، يەنىلا ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن داۋاملىق كۈرەش قىلىمىز. ھامىنى بىر كۈنى ئۆزىمىزنىڭ مۇستەقىل دۆلىتىنى قۇرۇپ چىقالايمىز. بۇ بىزنىڭ جاسارىتىمىزگە، پىداكارلىقىمىزغا، ئىزچىل تىرىشچانلىقىمىزغا باغلىق. چۈنكى بىزنىڭ تومۇرىمىزدا ئېقىۋاتقان قان شانلىق تارىخ ياراتقان ئەجدادلىرىمىزنىڭ قېنى. روھىمىزغا ئەجدادلىرىمىزنىڭ ھېچنېمىدىن قورقماس، تىز پۈكمەس ھەققانىيەتچى روھى سىڭگەن روھ. ياشىسۇن شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى! ئازادلىق مارشى. ئاتلاندۇق كۈرەشكە ئازادلىق ئۈچۈن، جەڭگاھقا مەردانە قەدەم تاشلايمىز. قۇللۇقتىن، خارلىقتىن قۇتۇلماق ئۈچۈن، دۈشمەنگە قاقشاتقۇچ ھۇجۇم باشلايمىز. قوللاردا كۆپكۆك ئاي يۇلتۇز بايراق، دەريالار كېچىمىز، داۋان ئاتلايمىز. غايىمىز ۋەتەننى ھۆر ئازاد قىلماق، نىجاتلىق يولىدىن ھەرگىز يانمايمىز. ياۋ بىلەن جەڭ قىلىپ بىز باتۇرلارچە، قۇتۇلۇپ قۇللۇقتىن ئەركىن ياشايمىز. يا شېھىت بولىمىز قەھرىمانلارچە، ئۆلسەكمۇ قۇللۇققا رازى بولمايمىز. كۆزلىرىم نەملىنەر گاھى پىراقتىن، بىر ئۇيغۇر كۆرۈنسە يىراق-يىراقتىن. سېغىنىش دېڭىزى تاشار قىرغاقتىن، مەن سېنى شۇ قەدەر سېغىندىم، ۋەتەن. خىياللار ھەرقاچان كېتەر سەن تامان، ئەڭ گۈزەل چۈشلەردە ئۆزۈڭ بار ھامان. باغرىڭغا كۆمۈلمەك ئەڭ گۈزەل ئارمان، مەن سېنى شۇ قەدەر سېغىندىم، ۋەتەن. قۇشلارغا قارايمەن نېمىدۇر ئىزدەپ، ۋەتەننىڭ ئاسمىنىدىن ئۆتتىمىكىن دەپ. دىللارغا تۇتىيا ھەر تاش، ھەر گىياھ، مەن سېنى شۇ قەدەر سېغىندىم، ۋەتەن. بۈگۈن 2023-يىلىسى 11-ئاينىڭ 12-كۈنى بىز ئامستېردام دام مەيدانىدا يېقىنقى زامان تارىخىمىزدا، يەنى 1933-يىلىسى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەردە ۋە 1944-يىلىسى 11-ئاينىڭ 12-كۈنى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت كۈنىنى خاتىرىلەش پائالىيىتى ئېلىپ بېرىۋاتىمىز. يېقىنقى زامان تارىخىمىزدا قۇرۇلغان بۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت بىزنىڭ چەت ئەللەردە ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ قەبۇلنامىسى. بىز شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن ئاداققىچە كۈرەش قىلىمىز. ئۆزىمىزنىڭ مۇستەقىل ھۆر دۆلىتىمىزنى قايتا قۇرۇش ئۈچۈن بۇنىڭغا بىزنىڭ ئىرادىمىز بار، ئىشەنچىمىز بار. ھامان بىر كۈنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرىمىز. China, go home! We want freedom!